اهي ڪير آهن؟ ٻڌايون ٿا ساحر ٿا بلڪل ٻڌايون ته پيرين اگهاڙا اهي ٻار ڪنهن جا ته ڪنهن جون مٿن ۾ مٺي پيل هي مائون، هي ڪنهن جو لٽيل قافلو آ شهر ۾، هي بغداد بغداد چوندڙ هوائون، ڪرايون ٿا تعارف سڀن جو ڪرايون، هي مٽيء تي مرندڙ ئي مهير آهيون، اوهان هي پڇيو پي اهي ڪير آهن؟ مصر کان به اڳ ۾ سميرين کان پهرين، مصر کان به اڳ ۾ سميرين کان پهرين هنن ئي زماني کي تهذيب آڇي، هنن ئي هو ڪيڙن جو ريشم سنڀاليو، هنن ئي زماني جي اوگهڙ ڍڪائي، هنن ئي ته ململ جو ڪپڙو به ٺاهيو، هنن ئي شهر جو تصور ڏنو هو، هنن سر ۽ سنگيت مذهب بڻايو، هنن مور پوڄيا. ۽ پورهيت ڍڳن کي مقدس بڻايو ۽ موهن دڙو پڻ هنن ئي هو ٺاهيو. نه تلوار بڙڇي نه بالا ڀڻايا، هنن جڳ سڄي لئه اجالا بڻايا. رڳو ڇير ٺاهي ۽ بوڙينڊو ٺاهيو ۽ سنبارا سان گڏ فقط رقص پيتو، فقط پيار ڳايو. هي ويدن جا خالق، هي جل جا پڄاري، هنن ئي زماني جي اوندهه ڌڪاري. هي سادا، هي معصوم مٽيء جا ماڻهو، برابر هنن جا ڳرا پير آهن. اوهان هي پڇيو پئي، اهي ڪير آهن؟ هنن جي گهرن کي لڳيون ڪال ڀايون، مزارن تي تڪين تي ٿيون هن چڙهايون. هي پٽ سون جهڙا کسيا ويا هنن کان، مقدس پهاڙن جون ٿيون هن ڪٽايون. هي وارث ندين جا گٽر مان ٿا پيئن، هي ڪيڙن کان بدتر حياتي ٿا جيئن. خزانن جا مالڪ پنن ٿا ٻچن سان، پڪي تي ويا ماريا ڪٺا ويا ڪچن سان. هي ملهار ڳائن ۽ بکيون اپائن، محبت ٿا پوکين ۽ دوکا ٿا کائن. هنن سان مسلسل ٿيا انڌير آهن، اوهان هي پڇو پي اهي ڪير آهن؟ نه منگول تاتار ثاني پڇجو، بهاري نه برمي نه بنگالي پڇجو، نه قاسم جي اولاد کان ڪو پڇاڻو، نه انگريز جي پٽ هلاليء کان پڇجو. برابر بلاشڪ اوهين آهيو منصف، سو اصلي وطن جي ئي واليء کان پڇجو، جو تنهن سان ئي انصاف جا وير آهن. اوهان هي پڇيو پي.